خبر شامل کرتے ہیں مبارک پور سے۔ ہمارے اسپیشل رپورٹر راؤ محمد ندیم کی رپورٹ کے مطابق، لاوارث شہر مبارک پور، شہر اور بائی پاس کو ملانے والا روڈ محلہ عیدگاہ میں مرکزی جنازہ گاہ، مرکزی قبرستان اور ہزاروں کی تعداد کی آبادی والا محلہ موجود ہے۔ عرصہ 3 ماہ قبل ٹھیکیدار ٹف ٹائل لگانے کے لیے ککری ڈال کر غائب ہے۔ روزانہ کی بنیاد پر اس راستے سے جنازے آتے ہیں۔ جنازے والوں کو، محلے والوں کو گزرنے کے لیے بہت مشکلات ہوتی ہیں۔ اسکول کے بچوں کو بھی مشکلات کا سامنا ہے، جوتے ٹوٹ جاتے ہیں، کئی لوگ پیر پھسلنے سے گر کر زخمی بھی ہو چکے ہیں۔ مبارک پور میں صفائی کا کوئی انتظام نہیں ہے۔ مچھر اور گندگی کی وجہ سے معصوم بچے بیمار ہو رہے ہیں۔ ہماری ڈپٹی کمشنر بہاولپور صاحب سے درخواست ہے، ہمارے اوپر رحم کیا جائے۔ ہم سب تاجر ہیں، ضلع بہاولپور کا حصہ ہیں، ہم بھی ٹیکس ادا کرتے ہیں۔ مرکزی صدر متحدہ مرکزی انجمن تاجران مبارک پور وحید عباس مسن، چیئرمین مشاورت کمیٹی راؤ صابر عزیز، صدر پریس کلب مبارک پور خان فراز حیدر خان، مرکزی جنرل سیکرٹری خان امین اسلام، مرکزی سینئر نائب صدر خان ملازم حسین بلوچ، مرکزی نائب صدر سید عمران شاہ صاحب، سیکرٹری نشریات ملک حنیف مسن، محمد اکرم خان، ملک نصیر، ساجد قریشی، ملک شرجیل، مولوی اکرم قریشی و اہلیان محلہ مبارک پور، تحصیل احمد پور شرقیہ، ضلع بہاولپور۔ مزید جانتے ہیں ہمارے اسپیشل رپورٹر راؤ محمد ندیم سے۔ میں ماموں کول پچھدا کہ ماموں، ایں بارے تہاݙے کیا تاثرات ہن کہ تساں جیڑھا نا جتی نویں کیتے، تہاݙے نال کیا حالات ہن؟ افسوس نال آکھݨا پوندے کہ ساݙے محلے کوں اتنا ہی یعنی کہ یرغمال بݨایا ویندے کہ عوام جیڑھی ہے اتھاں بڑی پریشان ہے، اور پورے شہر دا اور بلکہ علاقے دے قبرستان ہے جیندے وچ آئے ݙینہہ کوئی نہ کوئی میت ہوندی ہے اور آوݨ ویلے ٻہوں پریشان تھیندن۔ اساں اپݨے جیڑھے محکمے ہیں جنہاں نے بݨائے، انہاں کوں اپیل کریسوں کہ مہربانی کر کے ایکوں جلد اور جلد بݨایا ونڄے، نہ تاں اے آپدی روڑی چاون، نہ اساں ہوں کچی سڑک تے ٹردے اچھے ہاسے۔ اساں ہݨ ذلت دا سامݨا کریندے پئے ہیں۔ مہربانی کر کے جلدی جلدی اے کرو۔ اے مرکزی عیدگاہ مبارک پور محلہ عیدگاہ دا محلہ ہے تے اتھاں ݙیکھ گھنو کہ حالات، سارے احتجاجاً ہتھ اپݨے کھڑے کیتی کھڑے ہن تے سارے آہدے پن کہ جلد از جلد انہاں خلاف ایکشن کیتا ونڄے۔ صرف مہربانی کرو، سارے جیڑھے نا پریشان ہن محلے والے تے ٹر ٹر تے انہاں دے لتاں درد پئے ویندے، پیراں درد پئے ویندے، جتیاں انہاں دے ترٹ چکے ہن، نویں نویں عید دے جتیاں ترٹ چکے ہن۔ اے سارا حسان بھائی سارے جیڑھے نا پریشان ہن تے لہذا ایندے خلاف مہربانی کر تے ایکشن کیتا ونڄے اور ایندے خلاف جلد از جلد۔